تمہارا استقبال کیتا ہے یہ حقیقت ہے جو اے جڑے استقبال ہوندے ہیں میں کو ہمیشہ یاد رہندے ہیں تے میں گندا جو جی میں اشار کو اپنا دوجا گھر سمجھے انہاں لوگ بھی میں کو اپنا نہیں سمجھا ہمیشہ میں کو اپنا سمجھیں دے میں تہاڈا بہت مشکور ہاں میں تے رہو اسٹیج کو گل کسے ٹھیک گئی جو الیکشن مہم ہے میں تو دوستا دا بہت ٹائم لگن تھا مختصرا تو دوستا کوئی آسا جو اج جڑا انتخابی مارکا تھیندا پی ہے اون دے وچ اتحاد تہاڈے سامنے ایک اتحاد اگر اسا تے مولانا صاحب مل کے بنایا ہے وہ اسا ڈرائنگ روم وچ نہیں بنایا وہ اگر اسا بنایا ہے ان چودوان شہر وچ جا کے تو دوستا کول اسا رائے کیتی ہے اسا تو کول اے پوچھنا چیت ہے جو اسا کی کروں مولانا صاحب دی طرف ہوئے دعوت ہے وہ اسا دے علاقے وچ ایک اہم شخصیت ہے اسا یہ گن دے اسے جو جے تک ای اتحاد دی لوگاں دی منشا نو سی اے اتحاد نہیں کر سکتا ای سٹیج دے اتے آ کے تو آپ کو یاد ہو سی پانچ سال پہلے میں تقریر کیتی آئی تے او ویلے میں تسا دوستاں نال ایک وعدہ کیتا ای جو انشاءاللہ اج دے بعد چودوان شہری جیڑی سیاست ہو سی وہ عوام دی ہو سی تے جیڑا رابطہ ہو سی وہ عوام نال ہو سی تے جیڑا مشورہ ہو سی وہ عوام نال ہو سی تے انشاءاللہ میں تو کا سچ کر کے دکھایا جتنے بھی میں مشورے کیتے ہیں براؤ میں صرف سنگت سیاستیاں کو صرف خانہ کول دین کیتے اودے وچ میں ہر ایک عوام دے دوست کول کیتے نمائندے کول کیتے برادری کول کیتے جتھا کول کیتے پٹھانا کول کیتے کیونکہ میں یہ گردا جو 2008 جے الیکشن ہائی وہ ایک مشکل فیصلہ ہائی وہ مشکل حالات ہے جے ویلے ای چودوان شہر دی عوام میرے نال کھڑے رہیں اے رشید سیال میرے نال کھڑے رہی ہے اے میرے سنگتی میرے ساتھ کھڑے رہیں تے ہن جے ویلے اللہ تعالی میں کو کامیاب کیتا ہے اے میرے اوتے فرض دیندا ہے جو جے میں نے مشورے ہو سے وہ تو سب دوست میرے نال ہو سو ٹائم آئے اسا کو اللہ تعالی کامیاب کیتا ہے اللہ تعالی اسا کو کامیاب کیتا ہے او کامیابی دے بعد اسا پوزیشن وچ بیٹھے ہیں لیکن ا پوزیشن وچ بیٹھ کے بھی اسا اپنا کردار ادا کیتا ہے تے او کردار کیڑا ہے او اگر اسمبلی قانون سازی تھیندی ہے انشاءاللہ او وچ بھی اسا پہ انہاں دے نال باندھے اسے کوشش یہ کریں دے اسے جو او قانون سازی پاس تھیوے جڑے دی تمام بھی فلاح ہوے تے میرے دیراو اے تواڈے نوٹا دی چوتھی جو 2001 کو جن کے ای ٹائم تک جتنے بھی ملازمین ہن جے دی پینشن ختم تھئی آئی او تواڈے ایک نمائندے دی حیثیت تے تے تواڈے خادم دی حیثیت تے میں انشاءاللہ او بل پاس کرایا تے 94,000 ملازمین کو پینشن مل دی پئی ہے گوبل یونیورسٹی ملازمت دی گل آئیے تے تواڈے علم بھی چھوتی جو اے ملازمت جڑے ہن بنو تک ونڈی دے ہن لکی تک ونڈی دے ہن اللہ تعالی موقع دتے تے اون دو رستہ جڑا ہے اسا قانون سازی نال بند کیتے تے او یہ قانون بنایا ہی تھے جو جتنے بھی لوگ بھرتی تھیسن وہ صرف مقامی ہو سن مقامی چودوان دوی تھی سکتے کلاچی دوی تھی سکتے درابن دوی تھی سکتے تے یہ مقامی دی شرط جو اسا کروائیے آج اگر تیرے ضلعے دے عوام ای شے کو زیادہ گر دین جو اسا دے نال چنگائی تھئی ہے تے میں اجدا سلام دلائے تسا لوگ ہی وے جے ہک دفعہ نہیں دو دفعہ میں نے اتے اعتماد کیتے تے میں انشاءاللہ تو کو یہ لکھا کے دیتے جو قانون سازی جے رہے صرف پشاور مردان دے ایم پی ایس نہ کرے سن اگر کر سکتے ہیں کہ خدمت دا جذبہ ہوئے کی پسماندہ علاقے کول کی تحصیل کلاچی کول کی کے ستا سک کول بھی اگر ایک نمائندہ ہوئے تو انشاءاللہ قانون سازی کر سکتے ہیں تو تو اب دوستا کو میں وہ قانون سازی کر کے دکھائیں کرے کیا تھی کم ادھگال آوے میں نے بھراو تو آدھے سامنے ہی جنہیں نے ذکر کی ہے میں انہوں نے ایک مزید نہ لینا صرف اے آکساں تو جدہ بھی میں کو موقع ملے میں کوشش کی کیے جو جیرہ میرا منصب ہے میں انہیں لحاظ رکھا تو وہ لحاظ کیرے حساب کے رکھا میں لحاظ ہی حساب دے اتے رکھا تو جیرہ میں کو فنڈات مل دیں جتنا میں نے اختیار ہوئے وہ میرے دوستہ کو پتہ ہوئے میرے ووٹر کو پتہ ہوئے وہ ہی غریب آدمی بھی آکے جو دیکھن اسانے ممبر صاحب تو کتنا فنڈ آئے ممبر صاحب کے ترجیحات دے رہے ہن وہ صرف میلے ہن ممبر صاحب کے ترجیحات ہن صرف شکار دی پارٹیاں بھیجن ہن کہ نہیں ممبر صاحب کوئی بھی دسیندا ہی تو اتا ہائر سیکنڈری سکول ہی بنے اتا شرف نہیں ہو تو بھی پیسے ونجن اتا وطن کار تو بھی پیسے آوین اتا اگر میں کوئی سرکاری ادارے کھل دیں انہوں تو بھی کم آوین بجلی تو بھی فنڈ آوین میں نے پھراؤ میں انشاءاللہ کی جواب دے ہی دے احساس کول اج میں نے ضمیر مطمئن ہے جو اگر 10 سال میں اسمبلی وچ رہیاں انشاءاللہ میں تواڈی خدمت کیتی ہے جڑے میرے مخالفین ہیں اگر وہ اعزاز کرے دے جو 10 سال ممبر رہی ہے میں انہوں کو لے پوچھنا کرے نا آیا 10 سال اس میں نے اسے کرپشن دا الزام لگے اگر نہیں لگا میرے بھراؤ کہ وقت انہوں کو لے پوچھنا کرو جو میرے تو سب تحصیل دے رہا دے
تواتی دیرہ دے تو سنا دے بھاوے آیا تواتی ہوتے نیر دے تے انٹی کرپشن دے پرچے نم کتے اگر کتے انتے وقت تواتی دیانہ داری کیرے پاسے لگی گئی ہے تواتی فرسناتی کیرے پاسے لگی گئی ہے مقصد ہے میرے بیراو جو اے دیرہ منصب ہے تی دے ہوتے جے کوئی بلاؤ تی سوچ دے ہوتے بلاؤ جو منشی جے رہا ہوندے او کو لی لوگ حساب گھننے فتح اللہ خان دو دفعہ تحصیل نادم رہ گئی ہے ایم پی اے رہ گئی ہے آیا کوئی تکے بھنے دے حساب تو آپ کو دیتے ہی جو میں دو اتنے آئیں تو میں اتنے دیتے ہیں سارے درابر تحصیل اس کوئی تک سی تو آپ کو انہی رزین دیئے اگر رزین دی نہیں تو میرے بھراؤ اے یقین رکھو جو انہی سملے ہوئی رہ کی بھی ٹائم ضائع کیتا ہے تحصیل دے نظام تک اسی انہی ٹائم ضائع کیتا ہے میں گرنا جو اے منصب دے رہے اے ذمہ داری رہے ای ذمہ داری تو سب دو دفعہ میں نے کمیوں نے اتے رکھی ہے تو انشاءاللہ میں نے یہ کوشش رہی ہے کہ اندھے نال ایوے نبر دازمات ہی وہاں جو جیرے حل کے دے میں نے لوگ ہن انہوں کو نہ صرف اے کہ انہوں کو شفاف عمل نظر آوے انہوں کو پتہ لگے جو ممبر کو کتنے اختیارات ہوں دیں میں کن پہلے بھی ممبران گزرین انہوں دے طرف ہوں اگر تُسا دیکھو میں نہ اچھکدہ جو انہوں کڑا اے زحمت بھی گوارہ کیتی ہے جو اپنے ووٹر کو اے حق دیویں جو اسادو اتنا شئی آئی تے آتا اتنی لئی آئی اگر تُسا پوچھنا بھی کرو تو میں نے بھراؤ میں گرنا جو پہلے تے وہ جواب دے وردے پوزیشن اتنا وسن کہ اگر او دے ویل بھی صحیح تیرے دوچار انہوں نے الودے ہونے او آسن صبر کرو خان دے نہ لے جالیا نہ کرو انہوں جالیا دا وقت نہیں اگر اے وقت ہون نہیں وقت کڑا ہو سی میں تو آکو لے پوچھنا کرے تھا میں دوستو تو آکو لے پوچھنا کرے نا تو جیرہ تو ستے ایسا ہی کہتے ماں تے رشتہ بحال رکھے تو جیرے حساب دے ہوتے تو ستے ایسا ہی سیاست کو ٹھو رہے وہ سیاست کیری آئی وہ سیاست ہی آئی جو چوتوان شاری اگر کوئی ترقیاتی منصوبے آتے سلام مشورہ ہو سی اگر سکول بڑھ دیں کہ خان دی زمین تے نل بڑھ دیں سرکاری زمین دے ہوتے بڑھ دیں این وجہ کل بڑھ دیں تو این دے ہوتے سبائی اے نا کھونے جو فلانے فلانے نوکر تھی گئے نہیں اے حق عوام دے ہو سی عوام دے نال مشورہ ہو سی تو انشاءاللہ انہاں دے ملازمت الگ سے بیڈے بناؤ اے اعتمادی کی وشہ ہے جو من کی بہوں کی ہے کہ پھر تھی بہوں سکھے آج جیرے صحیح خانی صحیح گال کریں دے میں کو علم ہے جو انہوں صحیح بھی سنگت کی تھی ہے اگر آج وہ دل برداشت ہیں وہ کیوں ہیں وہ ای وجہ کل دل برداشت ہیں جو اگر انہوں دے نال وعدے تھی نین انہوں دے جیرے صحیح سنگتی ساتھیوں نین وہ انہوں دو کھڑ دیں تے وقت جیویلے او اپنے وٹ کے دو فتح اللہ خان نو منہ پھیرے نین تے فتح اللہ خان تاریخ نے اتنے تاریخ دے دے او تاریخ دے بعد علاج ہوں کہ رہا ہوں اے جیرا ہی زیادہ ورکر ہوں او کو بھی مخ نہیں دسی وہ یہ دیکھتے ہیں جی آتے میں سیاست چھوڑے تھا آتے اگر میں سیاست نہ چھوڑے تھا اسی حساب دے ہوتے میں دے نال اگر جھوٹے وعدے ہوتی ہیں کس ٹائم تک میں برداشت کرے تھا میں گردہ میں نے گراؤ جو اے اعتماد جیرا میں بحال کیتے ہیں انشاءاللہ میں نے یہ کوشش ہو سی جو اگر آگو تے بھی تو سمیں کو دوست موقع دے سو تو انشاءاللہ میں تو آپ کو یقین دیوے نا جو جیرے اگلے اثارے ترجیحات ہو سن منصوبے ہو سن وہ صرف وعدے نہ ہو سن انشاءاللہ جدہ بھی اسے الیکشن بھی تو سا دوست دعائیں ہیں تو سا کو خالی حق نہیں ولایا ہمیشہ تو سا سارے نال امداد کی تیئے تاون کی تینے میں گردہ میرے بھراؤ جو ہڑ مولانا صاحب تے اسارا جیرہ اتحاد ہے جیرے مرکز دے کام ہو سن وہ مولانا فضل رحمان صاحب کرے سن اسارا جتنے ہی فنڈ ہے کو ای کتاب سے دشکل ہے اسا کوشش کی تیئے جو ہر کی تھا پوچھاؤں ای وجہ کو جو ووٹر کو پتہ ہوئے کہ اگر انہ دے سب جو دے ہوتے تو سا نظر پاؤ انہ بھی تواف کو اگر بجلی دے منصوبے نصیفن تے کرونا دے ہو سن ایک کرونا دا فنڈ اگر سبھی مولانا صاحب کی سادہ تعلق ہے تو ان شاء اللہ حکومت کی تعلق ہو سی کہ وقت تو سہے یاد رکھو جو اگر اے فنڈ ان شاء اللہ یہ اپوزیشن دے ٹائم بھی میں اپنے دوستوں واسطے آنے تو اللہ تعالیٰ دے حکم نال دے میرے مولانا صاحب سے سادہ ایک تعلق ہو سی ایک علاقے دے حساب دے ہوتے ہوتے ایسا اتحادی بن کے ویسوں ان شاء اللہ میں کو یقین ہے جو فنڈ بھی کو زیادہ ہو سن تو ان شاء اللہ میں کو یقین ہے جو جیرے مرکز دے کام ہو سن وہ مولانا صاحب کرے سن جیرے صوبائی معاملات ہو سن وہ پانی دے حوالے نال ہوون وہ اتنی گلیاں دے حوالے نال ہوون نالیاں دے حوالے نال ہوون ان شاء اللہ اے ترجیحات میں اتنی تو آگوں دسے نہ پیا جو اگلی جیری اساری منزل ہوتی وہ تو آدھے سینیٹیشن دا پروگرام ہوتی تو ان شاء اللہ اسا تو آگوں کا کے نکلے چھو میں دے بھی اے الیکشن دے رہا ہوں دے اے ایکی میں موقع ہوں دے جتا پانچ سال دا تو آدھا سالا ایک موائی بردی دے یہ پانچ سالا دے بھی تو ستے آسا دکھ فیصلہ کریں دے آج جرے امیدوار ہیں تو آدھے سامنے ہیں میں کہنی غیبت نہ کریں دا لیکن تو آپ کوئی آسا بھراو تیمی اسٹیج کو لگانیا تھے فنڈ دا میں کوئی منت نہ لاندا لیکن میں یہ آگتا جو جو میلے تکلیف دے ٹیم ہن اوٹے جرے تبدیلی کا نشان پی پی ٹی آئی ہے ایک ہی تھرائی
اونٹیں جیرے شیر دے نشان والے ہیں او کسان اگر اونٹیں خدمت تھریے تو انشاءاللہ اساڈے گروپ کی پیے اساڈی سنگت کی پیے تے اسا تو کولے امید رکھے نے جو ہن اگر اسا 5 سال کوشش کی پیے کمی بیشی ائی ہو سی میں نہ اگدا جو میں سارے تواڈے کم کیتے ہو سن لیکن انشاءاللہ میں اے دعوے داری ضرور رکھے نا جو بیراؤ اگر پچھلی دفعہ تسا اپنے نتائج چا کے آنو ای چک بابڑی جیرے میں کو ووٹ ملے او 1000 ووٹ ہائی لیکن صرف تواڈی یونین کونسل چودھوان دا جیرا وطن کارڈ بنے او 2600 بنے ای مقصد ہے جو اساں دے طرفو اگر او سنتی آئی مخالف آئی اساں دے طرفو اجازت آئی جو ایک مشکل دے ٹائم ہے تے مشکل دے ٹائم وچ اسا اے نہ اسو جو فلانا اساں دے سنتی نہ آئی تے ای کو تسا وطن کارڈ نہ دیو نہیں بس بھی غلطی تھی سکدی ہے ای وی بھی تھی سکدا ہے جو کہندی حق تلفی بھی صحیح ہوتی لیکن دی دانش تے انشاءاللہ اسا اے کم نہیں کیتے اسا دی یہ کوشش رہی ہے جو اسا تواڈے نال تکلیف دے ٹائم وچ کروں تے اج انشاءاللہ میں گردا میرے بھراو جو اج وقتی میں موقع ہے میں کو پہلے خوشی اگر میں جلسے اندو میں نا وہ اے تھیں دیئے جو لوگوں دی کثیر تعداد موجود ہوں دیئے ان حالات وچ بھی وہ بیٹھے ہوں دے اے انہا دا شکر ہے لیکن میں اس انہا جو میرے واسطے باعث فخر ای وجہ کو لہے جو آج میں تریجے الیکشن نوائن دلتی ہاں ای تریجے الیکشن دے وچ لوگ اگر آنے کتنے ہی لے بہانے کریں دے میں انشاءاللہ توڑے نا اسٹیج دے ہوتی جیری گال کیسا کریں نا میں کو یقین ہوں دے جو جیرا اگر میرا نوجوان ووٹر ہے میرا بزرگ ہے ای علاقے دا راون والا غریب ہے انہاں سارے کو انشاءاللہ ای شاید یقین ہو سی جو اگر ایک دفعہ ای اساڈے نال کال کر چھوڑا تے انشاءاللہ اساڈے نال پورا کرے گی میرے واسطے جے رہے اعتماد ہے اے اعتماد تو میرے واسطے حوصلہ افزا ہے انشاءاللہ میرے بھراو میں کوئی لگ دے جو جیری تین ہی تھی اساڈی بیٹھی ہے او تواڈے چوڑوے دے خان ہوویں اے غریب ہوویں اساڈے مخلص کارکن ہوویں یا اے نوجوان ہوویں میں انہاں سارے کو یاد داں میرے بھراو حق اساڈے مضبوط کرے سو انشاءاللہ تسا تے اسے اکٹھے رہ سو چپ نہ باسو میرا ساتھ دے سو تسا میرے نال ہی وے زور تے آکھو میرے بھراو تسا تے اسے اکٹھے رہ سو جیویں اسا کو اللہ پہلے خدمت دا موقع دتا انشاءاللہ وقت دے سی تسا تے اسے انشاءاللہ تریجے الیکشن دو ویتے ایک وقت کامیابی انشاءاللہ ہوتی بے کامیابی کہہ دی ہوتی یہ عوام دی ہوتی جو دھوڑن دے بابڑا دی ہوتی ہری غریب دی ہوتی ہری کارکن دی ہوتی اللہ تعالیٰ ہمیشہ تو اڈا ساڈا سنگت کیتی ہے اسارے نال مہربانی کیتی انشاءاللہ ہونی میں یہ امید رکھنا جو گنڈا پوری دے 40 سٹیشن دین تے انہاں 40 سٹیشن دے وچ بھراؤ انشاءاللہ میں تو کوئی سٹیج دے اوتے کھڑ کے آجاں جو اے جے رکاس دی شہر ہے اے بار سنگا دے سنگا وچ توڑ وی توڑ وی تک میں پوچھے تا کو تے تو کنے اے تواری ذمہ واری ہوتی تو ای کو اللہ تک بابر کو لسرانے دو تو سنے ہو انشاءاللہ میں تو کو اے یقین دے رہنا میرے بھراؤ اینا شیر دے ہوتے اینا ماضی تو آپ کو معلوم ہے 1997 ایتی بھوکا دی آئی سارے جہان دا آٹا کھا گی آئی بھوڑ والا ہی بھوڑا کھا لے ہو میں تو انشاءاللہ یقین ہے جو تو تو گا لے ہو اس لیے نہیں ہوا شیر ان تیرے بھوکے دین ان آٹا کھا دین اے خیال نہ رکھو جو اینا کل کوئی فیدے گن تو انشاءاللہ یارہ مائی دے رہو تھی او تو آدھی اساڈی کامیابی دتین ہو سی مولانا صاحب تے اساڈی کامیابی دتین ہو سی یارہ مائی تک امتحان تو آدھے ہیں اون دے بعد ایدی مواری اساڈی ہو سی تے مولانا صاحب دی ہو سی دیکھتا فوات میں نے بھی رہو میں تو آپ کو ہوا نارا لاکے لکھے تھا تیرا تو سب یادہ دو نارا نکلا یا اللہ کامیابی دیتی آئی گرتی ہوئی دیواروں کو اے دھکا آ جو گرتی ہوئی دیواروں کو خدا خوش رکھے لے بڑی